দেখা মাই ডিয়ার, যাচ্ছেন আমি চান আছে মামা, ইমরান ইমরান জি কে ناغه شاعری خو بیا وکه کوي وره دا دی به انټرنیټ ته خو بدل خو وای کا گلا اوسته ویلا نا عمر گور خرج می دا تورا دک سپینا دا مول سر مینا دا دیر سر مینا دا عمر گور خرج می دا تورا دک سپینا دا یاد دا یوله نیم شیخ رخ یوله دا نبیخ زپ دی شیر نیم دا پ ما شیر نا دا مول سر مینا دا دیر سر مینا دا گچا تا دا کس بکاری بیج موجو بازار کے نون دکار تا جینا عمر سر پیسے چورا اڑے پیسے ہوس بے نصار والدہ کو ڈاکٹر نظر ہو پر تو ٹھیک ہے یہ اچھا ہے نا ہے سا ہے نا لے لے وہ وجہ کا شان